bonjour tout le monde, j'espère que vous allez bien. Avec vous, Prof Omar, dans cette nouvelle vidéo, pour vous parler des difficultés de la langue française. Parce que parfois, on hésite entre tel ou tel orthographe, on hésite entre tel ou tel accord, etc. Et les numéros dans la vidéo précédente ont été clarifiés. Pour la vidéo d'aujourd'hui, on va parler des adjectifs de couleur. Quand faut-il les accorder? Quand faut-il les laisser tranquilles? يعني في هذه الفيديو هذا غادي نهضروا على les adjectifs de couleur، صفات ولكن على حساب الالوان. امتى كيتبعوا ذاك الاسم اللي كيوصفوا، يعني في المذكر والمؤنث، الماسكولين et le féminin، ou في le nombre، يعني في المفرد والجمع، le singulier et le pluriel. Très bien, alors on commence. Les adjectifs de couleur, l'accord des adjectifs de couleur. La première liste, donc quand on parle des adjectifs de couleur, on doit les diviser en deux parties jusqu'à trois parties, ou en deux listes jusqu'à trois listes. La première liste, la plupart des couleurs, suivez avec moi ici, la plupart des couleurs qui parsèment notre quotidien s'accordent en genre et en nombre avec le nom qui qualifie. D'accord? Donc la plupart des couleurs, elles s'accordent en genre, c'est-à-dire le masculin et le féminin, et en nombre, c'est-à-dire le singulier et le pluriel, avec le nom qu'elles qualifient. Par exemple, ces couleurs beige, blanc, bleu, blanc, brun, châtain, glauque, gris, jaune, noir, pair, rouge, roux, vert, violet, etc. Donc il y a beaucoup d'adjectifs. Alors pour simplifier, on les qualifiera de classiques. Donc هادو كيتسموا des adjectifs de couleur classique. علاش؟ لان كيرجعوا على اللون، الوظيفه ديالهم اللون، ما كايناش شي حاجه اخرى، كيوصفوا واحد اللون صافي. ودابا نشوفوا علاش قلنا كيوصفوا واحد اللون صافي، لان شي واحد اخرين كيوصفوا شي حوايج اخرى. D'accord? Donc on les appellera les classiques, c'est-à-dire les couleurs que vous utilisez tous les jours. Alors هادو les adjectifs de couleur classique qui renvoient seulement à la couleur, ils s'accordent en genre et en nombre avec le nom qu'ils qualifient. Par exemple, ses cheveux châtains. Regardez ici, les cheveux, c'est un nom masculin pluriel, donc aussi châtain, masculin plus S du pluriel. Flotter sur ses épaules. Ses lèvres, si rouges. La même chose. Ses lèvres, un nom féminin pluriel, donc rouge aussi féminin pluriel. D'accord? Ses mains, si blanches. La même chose. Ses mains, un nom féminin pluriel, donc blanche. Le masculin, c'est blanc. Et donc féminin, c'est blanche. Et puis S, du pluriel. D'accord? Donc il s'accorde toujours en genre et en nombre avec le nom qu'il qualifie. Donc voilà la règle générale de la première liste. C'est-à-dire des couleurs classiques qui renvoient seulement aux couleurs. Très bien. La deuxième liste. Alors, avec la deuxième liste, il faut faire attention. يعني في هذه la liste الثانية سيكون شوية ديال الحذر. علاش؟ نشوفوا علاش. Si la couleur ou si le mot qui indique la couleur désigne un minéral, un végétal, un animal, bref, elle fait référence à un élément existant quelconque, alors l'adjectif devient invariable. C'est-à-dire, إلى هذا اللون اللي أنا استعملته هو لون وفي نفس الوقت كيرجع على واحد الحاجة كاينة في الواقع اللي ممكن تكون ان مينيرال، يعني دوك الاحجار، بحال دوك الاحجار الكريمه اللي كتميز بالالوان ديالها. ممكن نرجع على اللون ديال واحد النبات، ممكن نرجع على واحد الحيوان اللي كيتميز بداك اللون. هنا ملي كيكون داك الادجيكتيف اللي استعملناه كيرجع على واحد الحاجه كاينه في الواقع، واحد الحاجه كنسميوها في الواقع، هنا ما كيبقاش غير مجرد لون، ولكن كيسمي واحد الحاجه كاينه في الواقع. ملي كنطيحوا في هذه الحاله هذه l'adjectif devient invariable. ماشي بحال دوك الاولين اللي كيرجعوا على الالوان بوحدهم. هادوك لون وفي نفس الوقت كيرجعوا على واحد الحاجه كاينه في الواقع، هادو ما كيتبدلوش، كيبقاو هما. دوك الاولين قلنا كيتبعوا الاسم اللي كيوصفوه في المذكر والمؤنث والمفرد والجمع،
هادو لا ما كيتبعوه في والو كيبقاو مكتوبين كيما هما داكوغ بحالاش بحال مثلا هادو abricot ambre argent bordeaux bronze cerise chocolat framboise marron miel moutarde olive orange pistache rubis turquoise, etc. Alors, ces couleurs, bien sûr, ils renvoient à des choses qui existent dans la réalité. Par exemple, l'exemple, l'abricot كيرجع على البرقوق اللي كتعرفوا كاملين. يعني الا وصفنا شي حاجه بابريكو راه كنوصفوها باللون ديال البرقوق، ولكن راه البرقوق كاين اصلا. اورانج مثلا، اورانج هي الليمون. الليمون فيه اللون البرتقالي كنقولوا بالعربيه البرتقال، وكنقولوا برتقالي نفس الشيء، يعني كيرجع على واحد الحاجه اللي كاينه في الواقع. بيستاش كتعرفوا كاملين البيستاش. كاين ميال اللي هو العسل داكوغ. كاين اوليف اللي هو الزيتون etc. D'accord, très bien. Donc ces adjectifs, ils renvoient à la couleur et ils renvoient aussi à quelque chose qui existe dans la réalité. Dans ce cas, on ne les accorde pas. كيبقاو invariables ما كنتشوفهمش ما كيتبدلوش كيبقاو مكتوبين هما. عندكم واحد المثال هنا. Ces escarpins aubergines s'harmonisaient à merveille avec ces tuniques turquoises. D'accord. دونك هنا اوبرجين كيرجع على واحد النوع ديال الخضار ما عقلتش على سميتو بالعربيه، اللون ديالو بحال بنفسجي ولكن في نفس الوقت كيرجع على ديك الخضره. داكوغ هنا ما كيتبدلش، il reste invariable. s'harmoniser à merveille avec ses tuniques turquoise. turquoise هي واحد اللون وفي نفس الوقت كيرجع على واحد الفاكهه اللون ديالها تقريبا وردي. داكوغ دونك هادو اللي كيرجعوا على شي حاجه كاينه في الواقع وكنستمدوا منها هذاك اللون. هنا كيكون l'adjectif invariable. Très bien. عندكم لي زيلوستراسيون بحال دوك لي زادجيكتيف اللي دوزنا مثلا اللي كيرجعوا على اشياء كاينه في الواقع اي دونك كيبقاو انفاريابل. مثلا عندكم اومبر هو هذا لومبر العنبر. سوريز كترجع على هذا اللون داكوغ باغ اكزومبل على اللون والفاكهه في نفس الوقت. كاين هذا بوردو اللون وهذه الفاكهه في نفس الوقت. عندكم توركواز اللي كترجع على هذا الحجر، هذا اللون الزرق ديال الحجر. عندكم هذا غوبي حتى هو واحد الحجر، يعني كيرجع على الحجر وكيرجع على اللون ديالو في نفس الوقت. كاين لي بيستاش. كاين مارون اللي كيرجع على هذه الفاكهه حتى هي. كاينه فرامبواز هذه الفاكهه حتى هي مع اللون ديالها. وكاين لابغيكو اللي قلت لكم البرقوق. وكاين موطارد اللي كترجع على هذه الماده هذه دايره بحال المايونيز واللون ديالها اصفر الى اخره. دونك tous ces mots ou tous ces adjectifs de couleur qui renvoient à des choses qui existent dans la réalité et renvoient en même temps à leur couleur, dans ce cas, on ne les accorde pas. Ils restent invariables. Très bien. Pas si vite, mon ami. Attendez. Tous les adjectifs, d'accord? Tous les adjectifs de couleur qui renvoient à des couleurs et à des choses qui existent ne s'accordent pas. Il a, à l'exception de 6 adjectifs de couleur. Il a sta. هاد الستا هادو اللي عندنا هنا داكوغ هما واخا كيرجعوا على شي حاجه في الواقع وكيرجعوا على اللون في نفس الوقت، ولكن هما كيتاكورداو كيتبعوا داك الاسم في المفرد وفي الجمع وفي المذكر وفي المؤنث. بحالاش ها هما ايكاغلات اللي كيرجع على هاد اللون اللي كيكون عند العصافير بزاف، هذا اللون الاحمر الغامق مزيان. كاين موف اللي كيرجع على هاد النبته الموف. كاين لو بوربر اللي كيرجع على هاد الكائن البحري اللي اللون ديالو احمر وقريب بزاف للبنفسجي. وكاين انكارنا حتى هي واحد النبته اللي اللون ديالها كتشوفوه في الصوره. وعندكم فوف اللي هو هذا الحيوان هذا المفترس بهذا اللون هذا، يعني ممكن نقولوا حيوان ممكن نوصفوا به شي واحد وكنقصدوا اللون. واخيرا كاين غوز اللي هو كتعرفوا بطبيعه الحال اللي هو الورد. هاد السته هادو واخا كيرجعوا على شي حوايج كاينه وفي نفس الوقت الوان، ولكن هما كيكونوا تابعين للاسم اللي كيهضروا عليه في المذكر والمؤنث والمفرد والجمع. تري بيان، هادو هما الاستثناء الوحيد اللي خصو يتحفظ.
Maintenant, on passe des familles de couleurs. شنو نديرو ملي كنجمعوا زوج ديال لي زادجيكتيف. مثلا كنقولوا بلو مارين باغ اكزومبل، يعني كتسمعوا في الواقع بزاف في الحوايج الى اخره. ملي كنجمعوا دو زادجيكتيف ونبغيو نكتبوهم، شنو كنديروا؟ واش كنأكورديو مع الاسم كيتبع الاسم اللي كيوصفوه ولا لا؟ عندكم هنا لو مارياج دو دو كولور، يعني ملي كتجمع جوج ديال لي كولور quelle que soit leur origine، يعني منين ما جاو يتخلطوا حتى عياو. faisant référence à un végétal ou à rien, les figes, c'est-à-dire qu'aucun des deux adjectifs réunis ne prendra la marque du pluriel ni du féminin. C'est-à-dire quand on combine deux adjectifs, qui mécanent deux adjectifs de couleur, quand on les combine dans la même phrase, dans le même groupe de mots, et alors ils deviennent invariables. qui mécanent اللي كيكونوا جوج متابعين هنا ما كيكون لا pluriel لا féminin ni rien du tout. On ne les accorde pas. كيبقاو invariables. Par exemple, elle portait souvent des robes. Des robes, c'est un nom féminin pluriel. Bleu pâle. عندنا جوج bleu pâle. ملي كيكونوا جوج صافي ما كيبقاش لاكور. كيبقاو هما ما كيتبعوا الاسم. هذا الاسم اللي كيهضروا عليه ما كيتبعوش. كيبقاو invariables. Sous sa chevelure, chevelure c'est un nom féminin singulier. Châtain clair. لاحظتوا هنا ما زدنا لا او لا والو، يعني كيبقاو انفاريابل حيت هما جوج متابعين. تري بيان. دونك هنا ملي كيتجمعوا جوج كما كانوا deux adjectifs de couleur, on ne les accorde pas. Très bien. Qu'en est-il du trait d'union؟ يعني شنو هما les adjectifs de couleur اللي كنجمعوهم بديك العارضه اللي كتسمى trait d'union كيما هذيك اللي كتكون في الارقام. عندكم هنا les adjectifs de couleur classiques prennent un trait d'union quand ils sont combinés. يعني ملي كنجمعوا جوج اللي هما في لا ليست الاولى، يعني دوك الالوان اللي كيرجعوا فعلا على الالوان بوحدهم، هادو الا تجمعوا بجوج كيكون بيناتهم هاد العارضه هادي ضروري. Les yeux bleu vert de Natacha me faisaient vaciller. الا لاحظتوا هنا عندنا les yeux masculin pluriel، ولكن حيت تجمعوا جوج كيكونوا انفاريابل، ما كنبدلوهمش، ما كنزيدوا والو، ما كنقصوا والو، وحيت هما بجوجهم كيرجعوا غير على اللون صافي، هنا كنجمعوهم بهاد التيغي هذا اللي كيتسمى تري دونيون ضروري. ندوزو للملاحظه الثانيه. quand on combine un adjectif de couleur classique avec un autre qui fait référence à quelque chose qui existe، يعني ملي كنجمعوا واحد من ديك لا ليست الاولى اللي كيرجعوا على الالوان بوحدهم، وكنزيدوا عليه واحد اللي كيرجع على اللون وعلى واحد الحاجه كاينه في الواقع، هادو لو تري دونيون ني بلو بيرمي، هادو ما كنديروش بيناتهم تري دونيون. مثلا عندنا هنا في المثال دي كابلين جون سيترون. جون اللي هو كولور كلاسيك كيرجع غير على اللون الاصفر، وسيترون اللي كيرجع على اللون الاصفر وفي نفس الوقت كيرجع على الحامض. دونك هنا ما كنديروش هادو بيناتهم تري دونيون. او كواف روج فرومبواز نفس الشيء، هنا روج اللي هو اون كولور كلاسيك كيرجع غير على اللون الاحمر بوحدو، وجمعناه مع فرومبواز اللي كيرجع على داك لو فروي اللي قريب للغوز، هادو ما كنديروش بيناتهم تري دونيون. Très bien. J'espère que c'est clair. Alors, je suis arrivé à la fin de cette vidéo et à la prochaine, Inch'Allah. Au revoir.